امداد کن از بندے غم آزاد کن، در دین و دنیا یاد کن، در دین و دنیا یاد کن، یا غوث اعظم دستگیر امداد کن، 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 اسیروں کے مشکل کشا غوث اعظم، اسیروں کے مشکل کشا غوث اعظم، فقیروں کے حاجت روا غوث اعظم، امداد کن، امداد کن، از بندے غم آزاد کن، در دین و دنیا یاد کن، در دین و دنیا یاد کن، یا غوث اعظم دستگیر امداد کن، امداد کن، امداد کن، امداد کن، تیرے ہاتھ میں نے دیا ہے، تیرے ہاتھ میں نے دیا ہے، تیرے ہاتھ ہے ناز یا غوث اعظم، امداد کن، امداد کن، از بندے غم آزاد کن، در دین و دنیا یاد کن، در دین و دنیا یاد کن، یا غوث اعظم دستگیر امداد کن، امداد کن، امداد کن، امداد کن، امداد کن، امداد کن، کگے گے جا کر اصل اپنے دل کی سن فریاد، پیرا دیا پیرا، او میری عرض سنی کن کر میری خبر لو جھٹ کر مرشد کا دیدار میں باغو، تو میں تو لکھ کروڑا
مینو رکھ کروڑا